আল্লাহ তো জরমান কবুল কর দেখছন তো মুড়িয়া আম্মা হানি মৌকা লে আকবর বেশক বন পর হি যে কি লিবাস মা রখিয়া হেন ইয়ে পায়ে তো মুখে দেখা আজাদারো ইয়ে লিবাস কডনি আই মুজি সাইন জেন সব লিবাস রখিয়াই আকবর রোই চ তো আম্মা এত্রো টাইম ই কোনে পায়ন জো سائن اتھی حسرت واری نگاہ سا ڈسی چتی پائے نہ تو سگے تے ڈسیوں تو ون ہک چولو کڈیو مجی آقا زادی جن جی اگے پاسے دا رگو قران دی آیتوں لکھیاں ہیں جن ملو چولو علی اکبر کے مجی مرشد زادی پارایو نا جناب لیلہ چورو چولو پارایو حسین امامو بدھو امامو بدھی جڑی مل حسین علی اکبر کے سامو وہارو جناب لیلہ قدم کھیا عباس دے خیمے دے فضل مولا جڑی مل جناب لیلہ کے ڈٹھو یہ تکڑا قدم کھنی جناب عباس دے بھرساں وچ تو بابا اج اوہا ما تھی اساں دے اچے جکا کدی کہیں جے گھر ویندی کانے عباس روئی چے تو فضل پٹر چھا زینب نہ بابا اما زینب اساں وٹیندی نہ جناب عباس جی نظر جکا ہے وہ خیمے جے دروازے میں جناب لیلہ اندر قدم کھیو عباس قدمن میں دید کرے چے تو بھاجی اما تکلیف کئی ماں کے گھرائیں ہاں نا سائن فرمائے تھی اب حاجت مند پند کرے ایندا ہیں عباس اٹھو مرشدادی حکم سائن فرمائے تھی عباس اج اکبر کے لباس پارایو تم حل دس تم جو پٹر سونو کیڈو تھو لگے ماتم دارو عباس قدم کھنندو آیو جری مل علی اکبر کھر ٹھئینا اگتے نودیو زمین کربلا تے ویہی عباس متھے مو کرے چے تو جیرے جنازو کہیں بنایو تھئی ماں لکھ دفعہ پڑھا اللہ تو جروان قبول کرے لباس پاتائی میدان دے حل عزادارا او زینب جا مکانیو گھوڑے تے سوار علی اکبر علی اکبر جو گھوڑو میدان دے ہلن تائیں کئی واری امام جے بچڑے جو گھوڑو رکھو پہلی مرتبہ گھوڑو رکھو چھا شاید کئی ماں قریب آئی ہوندی کئی چھاتی جا بوسا وڑتا ہوندی وری گھوڑو رکو پفی وے جوائی پیشانی جو بوسو ورتیں ہلندے ہلندے مجھے آقا جو گھوڑو رکو اکبر ڈٹھو سکینہ جا سنبن میں ہتھیں روئی چتی گھوڑا مجھے اکبر کے کھنی نوین تباس ویو نائے موٹو قاسم ویو نائے موٹو مولا فرمائے تو بین سنبن کے چھڑے دے ہتھ بدی بیٹھی بھا حکم اکبر فرمائے تو سکینہ مکے بدائے گوڑے کے چمبڑی چوپئیں روئی چدی بھا بین بی بین جا قد وڈا ماں جو قد ننڈو گھوڑے کے چمبڑی پیم ہک منٹ ترسی پو ماں اکبر جے پیرن کے چمیو دیا شام تائیں چوندی دم ماں اوا بھینا جے با جے پیرن کے چمی دنی ماں لکھ دفعہ پڑا اللہ تجھو رون قبول کرے اکبر موقع لائے ہلو جری ملاگ تے حلو فضا خیام جے دروازے تے آئی اکبر لال موٹیا اما مجھے شہادت کے دیر تھی تھی روئی تے تھی جنتو موٹی سگیں ایک دفعہ گھوڑے تا جھکی خیام مجھو منظر ڈسیون زبان نہ ہو جائے آمان نہ پڑھا جیا جو اکبر جھکی دسے سجاد جو حکت باقر جے متھے دیا بیوت سکینہ جے متھے دیا روئی چوندو تو اچھی اکبر با تو اتے کسی دے مکے تو شام جا موڑ دسنائے او دربار نے بازارن میں تانا جلنائے بدماشن جا پتھر جلنائے
اللہ رون قبول کرائی علی اکبر اگتے ہلو حسین پویاں ہر ہر گردن موڑے چو بابا پویاں چھوٹا چو امام فرمائے تو اکبر تم مجھے جگہ تے ہوجے ماں تجی جگہ تے ہوجے خبر پویا جوان پٹ جو درد چھا ہوں دو بابا مجھے لائے کوئی حکم حسین فرمائے تو یہ کر ون بے بار بار پھر آئے محمودے دسندو ازادارو علی اکبر گھوڑے تالت ایک جملو پڑھیں خدا جی ذات جو قسم مجھے تعجب جی حد نہ رہی حسین کی اکبر ایڈو پیارو ایک ظالم جی ملالی اکبر جی مقابلے میں تو اچے حسین سجدے میں سر رکھ حقل کرے چدو اما فضا لیلا کہتو اکبر جی حق میں دعا گھرے ہی وڈو ظالمہ ماں جی پٹ جی حق میں دعا اللہ جلدی قبول کندو ونی لیلا کہتو دعا گھرے ازادارو لیلا سد کرے چیتی اچو بی بی ماں جاوار کھولو چوہٹ بی بیوں گج تھیوں لیلا یوسف ملائن وارا اج مجھو یوسف موسیٰ ملائے ماں لکھ دفعہ بڑا سائیں ماں لکھ دفعہ او یعقوب سا یوسف کے ملائن وارا اج مجھو یوسف موسیٰ ملائے زین تان لتو علی اکبر دس مارے حسین جے پہنچا کا پیرہ جناب زینب اکبر جی لاش تے پہنچ معاف کجو سیدو جی جو حسین دسے کئی پردادارا برسامی پچھے تو بی بی تو کیرا متھے مو کرے چتی سنیان ماں تجی وڈی بھین زینب او زینب جا مکانی یا حسین پانجی اب اولو ہے زینب جے متھے تے نہیں فرمائن تا حل تو کے خیمے چھدے جا جری من زینب سائن کے وٹی حلو علی اکبر سن تو کرے بابا ماں مرن وارو حسین پیتے مو کرے چے تو جے موت آیا تھی قبول کرما مجبورا مجھے زینب باہر آئی اللہ روان قبول کرے آخری جمل اکبر کا ہی حسرت مالک دفعہ بنا اکبر کا ہی حسرت بابا سغرا ملا آ مجھے آنگرن جے درمیان دس اللہ اکبر مات انیا لکائن جی کوشش پہ گئی مومن امتا تجھے دل کے تکلیف پہتی ازادار اکبر انیا آئے نہ ہے جناب فضا روایتی کرے ماں ڈٹو ہی کئی کبھی بھی ڈوڑن دی آئی حسین پچھے پہ لیلا کتھے آ فضا چیتی مولا ماں جون جون در ڈسا جناب لیلا کنو تن سا متھا پہ دی ہنے روئی چے دی اما مکے کائی شے نظر نتی اجے مکے اکبر جی لاست وٹھی حل